اجناس وار، من اول او سوزو وئریر، اوندان سونرا. الان بیر دنه پارکیسی وئره‌جک، توتلا. اول گل ماشینین پارکیسی وئریر. اوندان سونرا لشه گئدیر، او دا شئی گئدیر، دا دارکوشانین. نه جور اولاجاق، نه؟ اورا شئی گئدیر، دا لچک یا، او دا آدی منظوردور، مثلثی. مثلثی، او دئییل لچک. هاییر. ها؟ گل، اوندا ماشین. پارسا، ببین، آبجی، آبجی چی می‌گه؟ بلند شو. سلام، وایسا. اوندان سونرا یه دور فرمان بدار. کلاً راهنما. گله، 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 تا آینه دایانا چیراغینی یاندیر. آمما گؤردو آینه دایاندی، گئنه فاصله چوخدور، گئنه گؤردو بیر آز گئدیر. بیر آز ماشینین فاصله‌نی پارک ائدیر. بیر پارک، نمه‌دیر؟ دوم قیلیقدا گؤرک حتماً سن زادی گؤرن افسرین بو سینه‌سیندن. پلاک ماشینی گؤرن. گؤردون، اوندا بیر یول دولانما. تا حدودی یئتیره‌ینن. اونو آخیر گون منه دئدی. دون ایره‌لی گون گئتمیشدیک. منه ده تا جلسه‌لر اصلاً دئمه‌میشدی. گؤردو ده، مثلاً، چوخ دا دئییل، آمما دئدی، بیر دنه راحت‌ترین یول. فقط سن اونو گؤردون، تئز دولان. آمما هله چون تئز دور گلدیر بیله‌یه، هه. سرنشین شاگردی گؤردو. هله چون تئز دور گلدیر بیله‌یه، جزء به جزء دئییر، ها. یا دا سونرا، مثلاً، کامل اؤیرندی، بیر ده گؤردو، اوندان گئدنمیرم، بیر ده کلی بیله‌یه دئییر. هر شئی. آلیسا، اعصاب یوخوم، سن قاپا، گل، دئیه شوتلرم بیله‌یه. باخ، چی می‌خوای؟ نییه گتیرمیرسن یا؟ هئچ بیر شئی. ائله دئییل کی. قورام، قورام یوخدور بیزده. بیر ساعات دوشدوم یاتام، هئچ یاتانمادیم دا. گلدیم بورایا. گئجه ده، گئجه ده تام بئله بئله حسابی یوخ، دونه‌دن هامی پرکشی. باخ، چی می‌خوای؟ ایندی بابا بزرگ زادا شئیسینی بیلر. بابا بزرگ گذاشته تو. بابا بزرگ. چرا الکی می‌گی؟ چی می‌خوای؟ برنامه کودک می‌خوای؟ چی می‌خوای؟ اسمشو بگو. بیا برو مهدتو نگاه کن. تو گوشی من. برو، برو، همه‌شو خانم فرستاد. گئت، من لپ‌تاپ خاموش ائدیم. لپ‌تاپدا تویوموزو دا ائله‌مه‌دیم، بالاجالیغین گؤسترمه‌دیم. برو. یوخ، آخشام تویوزو نه گونون گلمیش گلدی. الله، الله، علم او، علم اؤزونه. دئییب او، بئله ائله‌مه‌ییم. پرشنبه یا اؤزلری تبریک ائدیرم. من همیشه پنجشنبه‌لری زرگرم. یعنی، ایش گؤرمورم، آدام زرگرم. بلی، جمعه‌لردن بئله بعضی گلیر. فقط گئجه ایشلر وار، اینانمیرام. نزن، نزن. گله گؤر، قاپاشلیق ائله‌دی. گوشیم نئجه اولدو منیم؟ سن منیم دانیشدین. بیا. صاباح گل، مطالعه ائدیم، آرواد اجازه وئر، تبریک ائدیم. دوشون تئزدن گئت، تئز اولا خلوت. دؤرد، بئش دقیقه، من نامازیمی چکدیم. هارا؟ گئدیب اؤیرنیم ده. دئدی، مثلا، گئدیب گئتسین، گئدیب اؤیرنسین. هه، دئدیم، ها، صاباح گلین تمرین ائله‌یین. دئدی، یا، هه، جمعه‌دیر، گئجه قالمایین. دا، اونا دا دئدی، بابا، ائله کوچه‌ده. کوچه‌یه قالما اصلا. اصلا کوچه‌ده گئتمه، سورمه. دئدی، یا، یوخ، چوخ خلوتلی، بونلاردا دا سوره بیلمیر. اورادا گئده بیلمیر، سورن. یعنی، گئدیرن، اورا فقط. پارک ائله‌مه. کوچه‌ده سورمه، کوچه خطرناکدیر. احتمالی تصادف وار ایدی. سن ترمز آتدین دا، یوخ، فقط خلوت گئدیر، خلوت، حرم. پارکینگ حرم. بهترین یئری ایدی بیز اونو. مامان، از اونو هر نمنه. هئچ صفر. اسمش. ها؟ چی می‌خوای؟ اسمشو بگو. آها، پارسا چیزو می‌خواد. سوراخه. یادیما گلدی. تو ایندی بیلمیرم ده، باخ بونا. شیرمالی دئییر. اسمش شیرماله. شیرمال، نون قندی. شیرمال یوخ ها. بگو یاد بگیر. بگو نون قندی بده بهم. نون قندی. بیا. بیا اینجا بشین. بیا اینجا بشین، هم فیلماتو نگاه کن، هم نون قندیتو بخور. بیا بخور. بیا، می‌خوام بدم به سفیده. بیا. سوپرمارکتدن آلمیشدی. آخی دودا کیمی گئتدی. آمما خلوت یئرده گرک گئده‌سن. بیا، بیا، اینه، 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 اینه. دئییرم، فقط او قسمت حیص اولماز، من گئتدیم ده. الان منده تیک‌های نمه یئییبدی؟ مشکل کلاچ، ترمز، گاز. مشکل پارک سی‌ای ده ووروب، مشکل حق تقدمی ده ووردو دونن. دئییرم کی، دئدی، سن دایانما، موتورچو رد اولا. من ده، بابا، من موتورچونو گؤردوم، مندن فاصله چوخ، دئدی، یوخ، موتورچو. چوخ آز. دئییرم کی، طرف هاوا بو جور گلدی. گئتدی پارک دوبل ووردو. ایسته‌دی بورا پارک دوبل ووردو، خاموش ائله‌دی. بو ماشین چوخ کج اولدو. من بونو وان ائله‌یدیم، چیخاردیم. یعنی، انگار سن ایسته‌ییرسن پارکدان چیخان، دئییر، سی وور، بعد چیخیش. بو انگار سی وورموشدو. من دولاندیم، باخدیم. مثلا، حق زادیمی رعایت ائله‌دیم، نقطه‌ی قویدوم. باخدیم. دئدیم، موتور گلدی، گؤرک سن استوپ ائله‌ییر، نییه حرکت ائله‌دی؟ منده موتور چوخ فاصله‌سی وار ایدی منده. دئییر، یوخ. بابا، من راست گئدیر، هله او دا، هله سن راست گئدیر، سن ده گئدیر مصیبت. بو هله کی راست گئدیر. یوخ، بو نه‌یه گئدیر؟ یعنی، فرمانی چوخ یوز یوزه گئدیر. بو زادلار دا، بو حق تقدم. هله نه‌یه قالیب چاتاق چاییرام، بورادان نییه گاز وئریر؟ یوخ، بو قسمتلرده هر هامیسی یوخدور. چونکی قالخیبدا امتحاندا ترمز وار. آمما کندی ائله بیز نه‌یه گاز وئریریک؟ سن وئریرسن. یوخ. او گازی چاتاق دا. دنده یئکینن رخصت اولماز، آمما دنده دودا سرعت گئدر. ماشین چیرپیلار، من شارژا احتمال وار چیرپاییم، بیر دنه ماشین مثلا، جور سالیر. بیلمیرم، من هله گئدیب گؤرسم، وار، بیلمیرم، چوخ. خوشوم یوخ، ادامه وئره‌جم، خوشوم یوخ، گئده‌جم. منه دئییر یا، سن حداقل بو جور دئدی، حداقل دؤرد جلسه، دؤرد جلسه گئده‌جکسن. یوتوبدان گئدیر. بو جور گئدیر. هله اوچ جلسه هم وار کی، اوچ جلسه فقط پارک دوبل امتحان ائده‌جک. سونرا حتما سن پارک دوبل توتاجاق. آمما یوخ، بو جور ده گئدیر. بو شاخ ایشی. آمما، مثلا، او دونن قیزلارین بیریندن هئچ پارک دوبل توتمادی. چاتمادی پارک دوبلا. دؤندو، دئدی، دور یه فرمان وور. دور یه فرماندا مندن پیس گئتدی، خاموش ائله‌دیم. دئدی، کؤچ. من اؤزوم دونن، مثلا، پارک دوبلا چاتمادی. یوخ، پیس گئتدی. هه، دوز گؤسترمیرسن، احتمال یوخدور. بیر دنه من، مثلا، پارک دوبل ووردوم، اوندان سونرا منه پارک یه فرمان ووردوم. یه فرمان ووردوم، گلدیم دایاندیم وسطده. وسطده دایاندیم، بیر منه دئدی، جدوله ساری، بیر پارک دو فرمان وور. گئنه گئتدیم، گلدیم، یاندیم. دئدیم، اولدو، دوغرو، نییه گئتدیم، گلدیم، یاندیم. آمما من ائله اؤزوم بیلیرم، پارک سی بیر یئرده ایسته‌دی کی، من گئدنه پارک سی اولمادی. بیر ده کی، پرویز اؤزو دئییر، سن کلاً ایتیرمیشم. مثلا، هامی دا، دوز دئییر، من سن حیصلر ماشیندا اوتدوم، آمما هئچ زاد گؤرمه‌دیم. استرسیم قویمادی، هئچ زاد گؤرمه‌دیم. نه دئییم؟ سؤال وئرین دئدیم. نه، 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 نه؟ خلاص ائله‌مه‌دی، نمنه ائله‌مه‌دی. حتی ترمز دستینی ده چکمه‌دی. حرکت ائله‌ینده. بئله‌دیر یا. هاردا گؤرموشوک ترمز دستینی یاتدیق یئرده حرکت اولور، مثلا، ترمز دستیندن اوسته چکمیشک حرکت ائله‌ییر. من ائله هئچ بیلمه‌دیم، نمنه ائله‌دی، باشقا جور. من او جور یئرلردن دئمه‌یم، به خودت بیا، به خودت بیا، چند بار اینا رو گفتم؟ من مربیمدن سونرا گئدیرم. اکثریتده ایتیردیم. او قدر بؤیوک کی، ایسته‌سیز ده بیلرسن. هه. بیلین، نه جور اولدو؟ اوچ نفر مندن منشار اولدولار. عسل نه اولدو؟ بو دا عسلی بیار، آل، من چاشیر. برو خودت بیار. پاشو دیگه، لوس نشو. تنبل اول. پارسا جان، پاشو عسلی ییغ، آشیق بیار و یا. میز و تمیز گلدی، یه دستمالا می‌کشیدی دیگه. کیتاب، کلاً کیتاب ایجوزدو. ایندی او کیتابلاری گؤتور، باخین، درس یازیلیر. ائله کیتابلاری قویوردو اونون اوستونه، بیر ده گؤرمزدی گلسین بئله. یا، من اوچ نفره بو جور، بیر نفره بو جور. من، یا، دونن اوچ نفر بیزدن ده تمیز، ائله ده او یوخدور. هه، دؤرد نفر. نه، دیگه هامیدان بتر. من اؤزوم ائله. بئله کئیف ائله‌ییر، یا الله، بونون کیمی یاخین اوتورور. یا، دونن گئجه دئدیم، آی الله، دوشم، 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 یاتاجاغام، بئله حالا شئی یا. بو قلب دانماییبلار. سپر وار، سونرا باخ. دوشنبه. هله دوشنبه تعطیل. هله دئییردیم، ها، بیزه گل، من بیلمم هله او موقع قبول اولمادیم، آمما بیزه ایله گلدیم، تاماما گل گئدیب کیشی‌یی گؤتورک بیر یول.